زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے۔ يعني يا رسول الله صلي الله تعالٰي عليه وسلم، توهان جو ذڪر ڪندي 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 ڪندي، توهان جون وصفون بيان ڪندي ڪندي ڪندي، توهان جون تعريفون بيان ڪندي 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 ڪندي، زندگياں ختم ہوئی اور قلم ٽوٽ گئي۔ لکي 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 قلم، زندگيان ختم ہوئی اور قلم ٽوٽ گئي، ليڪن تيري اوصاف کا اڪ باب ڀي پورا نه هوا۔ يا رسول الله صلي الله تعالٰي عليه وسلم، اوهان ته سراپا الله جي قدرتن جا مظهر آهيو۔ مٿي جي وارن مبارڪ کان وٺي ڪري توهان جي قدمن مبارڪن جي نهن مبارڪن تائين توهان سراپا الله جي قدرت جا مظهر آهيو۔ يا رسول الله صلي الله تعالٰي عليه وسلم، اوهان جي ڳالهه ڪهڙي ڪجي؟ رڳو ڪائنات پوري گڏجي اڄ تائين اوهان جي اکڙين جو حسن بيان نه ڪري سگهي آهي۔